تازہ شربت ہے، شربت جلکے، بیائے واجہ، بیائے، بیا، تازہ شربت بورے، بیائے، دل سارد بی، شربت جلکے، بیا جگر۔ بیا بے شمے دل سارد کنا ما۔ ارے بچہ، اے تو منی چوک چیئے واسطہ جتا؟ اے تی چوکا من جنا، من سیاہ کن، دل سیاہ۔ گڑا تو من جنگ ءَ اسپیت آرتگ ئے، ہاں؟ ببخشید، من یه هندزفری بده. هندزفری می‌خوای؟ آه، ارزان قیمت باشه. بیا. ببخشید، من بگو، اشیان توکا کجام 100,000ی، کجام 10,000ی؟ این 10,000یه. اشی 10,000یه؟ بله، این 10,000. بیاری بدی من الاز اشیا. بدش، به من بدش. اینا بگیر، از این کم کن پولا، باقی را منا بده. بینندگان عزیز، امروز اومدیم یک گزارش از سطح شهر بگیریم که از وضعیت برقایی که میره چطوری، از مردم بپرسیم چطوریه. و الان هم دم پردیس موبایل هستیم، خرید فروش لوازم جانبی و لوازم جانبی با نازل‌ترین قیمت. خلاصه اگه چیزی داشتین حتما بیان سر بزنین. حالا اینا به کنار، بریم مردم بپرسیم چطوریه شرایط. سلام، خسته نباشید. سلام، خسته نباشید. علیکم سلام. راجع به این می‌خواستم بپرسم که برقایی که میره، خب اگه مثلا رئیس اداره برق جلوتون بود، چه حرفی داشتید که بزنید راجبش؟ انی چر منی خبرش کن، اینجا الان نیست. فارسی صحبت. الان اینجا نیست. ارو ایرا بیته، من صحبت می‌کنم. نه، مثلا میگم الان جلوی شما بود، چیکار می‌کردی؟ ما مثلا میگم. نمیشه، اصلا نمی‌تونم توضیحش بدم که ما چه بکنانی، چونکا بکنانی. مثال می‌زنم، اگه جلوی شما بود چه حرفی داشتی بهش بزنید؟ بابا، اینطوری نمیشه نه، نبی، بابا، نبی، بابا، تو بسمجی نه. خب باشه، مثلا میگم ایشون رئیس اداره برق. ایشه؟ آره، جلوی ایشه رئیس اداره برق؟ آره. نه. بابا، مثال دارم، مثال. بینندگان عزیز، قطع می‌شه. انی پاد کیا ہے نا، ما رو لوگا وتی، ان ٹیلیفون گوشے کاشا، زنگ جنا سر در پیسہ من لوٹائے نا، اور وتی ٹیلیویژن چالو کرا، کولر چالو کرا، صحیح پیسہ نوش جان کرا، وران ٹیٹ، اور تو سجے روچ ہمدا بنن، 7 سال ہمدا بنن۔ کب دانگا؟ میں کندگ ستیائی نا، اس کو مغو گمی تو کا ہے۔ بیا، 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 خربزہ خراسان، بوا رچمزان۔ بیا، بیا، ہندوانے، ہندوانے، شیراز، بدے راز۔ بیا، بیا۔ بلے، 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 کشو، چمکنا کم۔ بیا، بیا، خربزہ خراسان، بوا رچمزان۔ بیا، خراسان مال اصلی، چینے شرط چاکو۔ بیا، بیا، خربزہ کلو 35,000، ہندوانے 20,000۔ بیا کہ مال راجے۔ بیا، بیا، کیٹے کے، کیٹے کے شیرازے۔ بدے رازے۔ بدے تو مارا راز، بیا، بیا، کلو 20,000 ہندوانے آ، ہندوانے۔ آیا ورد جگہ۔ بیا، بیا، خراسان ہے مال ہے، خراسان شیرین۔ چنت کتنا کلو ہے؟ جگہ کلو 20,000 ہے۔ 20؟ صحیح بات ہے، ہو۔ یہ جگہ چنت ہے؟ یہ جگہ میں دیوا تھا 35,000، ہاں۔ 35 ہے؟ ہاں، 35، 35۔ یہ کتنا کلو ہے؟ شکریہ نا۔ یا، تو برابر، شیرین 200,000 ہے۔ ہاں، 200 ہے؟ آؤ، 200 دے جگہ۔ پیسہ تو یاد کم۔ ارے، فرق نیست ہے وہ۔ زانے میں سے ملک بار کن، کدام روچ کے بار خاص۔ برق والا آیا، نو برقاں برے، شو اچھا آتے نے برقاں بھی برے۔ من نہ جلدی کن، من کار است، جلدی کن۔ بچہ، تو یسن کجا شو؟ ہاں، شو۔ ارے، وہ ٹھیک نہیں تو۔ سانے برق رو آنتن بھی رو نا۔ اردو چ داشتا آنتن کے۔ آنتن کے یعنی تو حساب بھی جگر۔ آنتن کے؟ ہچ پریشان مبی تو وشی جگہ یاد کے۔ آ، سب برابر ہے۔ پیدا کے، پیدا کے دلادار۔ بابا بیبی کجا ویلا؟ ماما بودین دفعه دلا۔ وسط این بلبشو دل نبندی مسافر. اچھا، منی پولا جلدی کا واپس دے۔ من اصلا منی پولا بدے جلدی کا۔ تو من پنڈک داتا، تو پنڈک پولا لوٹے۔ تو چہ من باز تر وارترے۔ ما باز تر ہم پنڈا۔ اے منی پولا جلدی کا۔ پنڈا دی کرا، بدے پولا منی۔ جلدی کا۔ بے من جاگہ دیر تو۔ جلدی کا۔ من جاگہ دیر۔ نظر بدے پولا جلدی کا۔ من جاگہ دیر تو نیند پڑ نا۔ تو بہشت قابلی ہم نیست، خدا راضی نہ انت پہ زحمت دیگہ۔ تو بہشت بخدا رندا بجتے انت۔ بات کا نا؟ ہاں، بات کے 10 سال مکن۔ بہشت انت نا۔ No, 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 no. I am the one, the way your son don't need a gun to get respect. بابا ما رو کشتین، هرچی که راه میریم یکی میگه خوشتیپ. گفتم به خودم بر نگردم، دیدم برگشت نفر پشتیم. احمق. خوشتیپ. ہاں، ایشی اچھا۔ خوشتیپ۔ اے خوشتیپ، خوشتیپ توار۔ ما وت فضا مجازی تو کہ اے چیزا ما وت زانے۔ اے زنگوٹ اچھا۔ خوشتیپ، خوشتیپ پہ تو۔ ہمینچو آواز دے، آواز دے، ما پاد نہ آیاں۔ خوشتیپ۔ برو اڑے، برو، اے وت یک ترے۔ تو مارا کار ٹیسٹ کنے۔ ما وت فضا مجازی تو وت زانے۔ خوشتیپ۔ برو اڑے، برو، تی دنڈے کو کن کو دلی جاگے، برو، خوشتیپ، خوشتیپ۔ خوشتیپ۔ برو اڑے۔ اے فکر کتا دانا من نہ زانے، ما وت فضا مجازی تو کئی چیزا۔ خوشتیپ۔ اڑے یار، پدا دگہ یکے ات، پدا دگہ یکے گوشی خوشتیپ۔ خوشتیپ۔ اڑے واللہ گوشت مارا ایشاں ایر کوئی خوشتیپ، خوشتیپ۔ خوشتیپ۔ برو تو زنڈے سرگان گوشتی خوشتیپ، خوشتیپ پہ سر سر۔ تو زہ تے توار ہلاس کے بدے۔ بلے سامان۔ No, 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 no. تو ندی تو کیا بولتی ہے؟ من یکی دستا ای کو روگا۔ خدا کو تو شو۔ ہاں، ہاں، ہاں۔ ہچ مدلے۔ اچھا۔ ہاں، چکر چو۔ او، وشے ورزش ہے۔ بچا، شو۔ ارے، اچھا، شو والا ورزش ہے یار، ادا چا۔ شو والا ورزش ہے، ہاں۔ ہاں۔ نو، نو، نو۔ ہاں۔ ارے، اے چے شے تی سنگت انگریز ہے۔ ہاں، چے شے۔ ہاں۔ چے چوش نہ کنا۔ چون کنا بڑا، انچو کنا۔ ارے، ہاں، ہاں۔ چون نے؟ چے؟ چے چوش نہ کنا۔ چون کنا؟ دستان گردا۔ ہاں۔ ہاں۔ یس۔ اوشت چو۔ ہاں، چو۔ انچو اوشت۔ چو اوشت؟ انچو اوشت۔ ہاں؟ اے؟ انچو، چو۔ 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 ہاں، ارے، چو۔ نزانے، چو۔ ہاں، ایشی دیر ما آسان کنا۔ ایشی گرے نا۔ نو۔ ہاں۔ کنا بچکا؟ حال خیر، وش ہے۔ ٹینٹ ہے۔ بس یار، ٹینٹ ہے، گوستگے ما واللہ۔ چون دکان؟ دکان برابر اوکے یار، بس شما کار نہیں آئے، دکان سر نہ جنے چیا؟ ہلو، منی جگر، منی نفس۔ ما تو انشاءاللہ۔ اے جلدی کن، مزہ نہ دا نا یار۔ انشاءاللہ دیوانے کنے۔ تو اصلاً ہچ مکہ، تو فقط وتا آمادہ کن۔ ما چو جتے ڈولا جتے گا۔ کتے بھی کار نہیں، چو تیرے ڈولا کہاں من تیرا برا تیرے گا۔ فہمتے تو آمادے بے بس۔ شریں۔ بیا واجہ راجے، بیا واجہ راجے، بیا واجہ، بیا۔ بابا، چشیں مال شمارا نرسی، چشیں مال شمارا نرسی واجہ، بیا راجے، بیا واجہ، اے مال چارے، بیا واجہ راجے، بیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں، حراج تو واجہ تو۔ حراج، حراج حسن۔ ہاں، کالن شر مالے۔ اصل شو والا مالے، شو والا مالے۔ زبردست یار، اندی بلے بار بار کائے پدا۔ چیز کتو قیمت؟ حراج، وہ 50، 50۔ ہاں، مفت دے گا، مفت دے گا، مفت دے گا، حراج۔ شر برابر ہے، وہ امبا چیز کے دے کلو۔ امبا، اچھا۔ ارے، جی، اسے۔ گریا ہویا بندہ جمع نیچ بلی۔ امبا، اسے، میرے کلو میں۔ سلام آقا مهدی. مهدی، می‌گم چرا کشتیت اینجا پارکه؟ نمی‌دونم به خدا کی اینو گذاشته اینجا. بابا، قرار نبود سر چیز باشه؟ ایستگاه، اون ایستگاه سوار شیم؟ بفرستم لنج، نمی‌دونم، زنگ بزن بچه‌ها، زنگ بزن تو اینجا چیه، من اینجا چیکار می‌کنم؟ من تماس می‌گیرم. ارباب، ارباب، شما چرا اونجا اومدی؟ من اشتباهی وایستادم. ارباب، ارباب، نکن. ارباب.